پدا فرمانے کو کہ این السائل، ہمے واجہ کہ ہنو جستی کو، اے جست کنوکیں واجہ کجے؟ کئے ات؟ آن حضرت صلی اللہ علیہ وسلم وقتی کہ اے فرمان کو، وکأنہ حمدہ، ہنچو اندازہ بو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے واجہ پرے ہبرا مذمت کنگا نہ، ارے تعریف کنگا۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارے جواب دا کہ واجہ، انه لا يأتي الخير بالشر، خیر ءَ را گوں وتا خرابی گون نیست و نئے۔ چونایا خیر عربی زبان ءِ تہا باز معنایاں و چہ آ بازیں معنایاں یک معنی اشیں کہ وانه لحب الخير لشديد، خیر معنی مال۔ و ادا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں فرمان کرت کہ اے مال کہ کیتیں بازیں، ایشی بابت منا ڈاہ انت کہ شمئے تہا باریں چے و چے کمی و فساد بیاری۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ خیر جندا خرابی گون نے، بلے مخلوق فرق کنن۔ تو یک مثال اشیں فرمان کو اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک مخلوق، وان مما ينبت الربيع يقتل او يلم۔ آ کہ خیرا خرابی گو آئی تو ادا بیاو پچا۔ چوش بی کہ بہارگاہ موسم ءَ بازیں کاہی و جرے و بوچے و درہچ و داری ردنت و شاہ و گمر جننت و ہر طرفا۔ بلے اے چون بی؟ یقتل۔ ہمے بازیں سبزگ و بہار چروکیں حیوان موت سبب ہم بی۔